بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سامعین، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، خوش ہیوے، تکڑے ہیوے، طبیعت تہاݙی ٹھیک ٹھاک ہے، فٹ فاٹ ہیوے؟ اللہ بھاویں خیر ہووے سارے دوستیں دی، سارے سڄݨیں دی، سارے بھراویں دی۔ اڄ میں ݙسیندا ڄلاں اپݨے سارے دوستاں کوں، سارے بھراواں کوں کہ اڄ ماشاءاللہ 24 ذوالحج سن 1443 ہجری، جݙاں جو 24 جولائی سن 2022 اتوار دا ݙیہاڑا ہے۔ اور ہیں ویلے اگر ڳالھ کیتی ونڄے تاں پاکستانی مقررہ وقت دے مطابق ہیں ویلے 11 وڄدے پن۔ اور سارے انہاں دوستاں کوں، سارے انہاں بھراواں کوں ست بسم اللہ، نو لکھ بسم اللہ، جیڑھے پندھ کریندے پن، کہیں وی شہر ویندے پن، کہیں دوست کنے، کہیں سنگتی کنے، تیں نال کتھئیں الواݨی ہم، تیکوں بھاݨی ہم، نہ ملکہ ہم در تیݙے دی، نوکراݨی ہم، تیکوں بھاݨی ہم، میکوں ڳالھا جند تیں کیتے، جݙاں سیاݨی ہم، تیکوں بھاݨی ہم۔ مارکا میݙے او سڄݨ، میݙے او دوست جیڑھے اڄ کل نوجوان خاص طور تے سئیں مینہ وسراند دے وچ موٹر سائیکل چھکیندے پن، انہاں توں ایہا التماس ہے، مارکا مہربانی کر تے موٹر سائیکل آرام دے نال چلاوݨا ہے، احتیاط دے نال چلاوݨا ہے۔ جیں ویلے مینہ وسیا پیا ہووے، گپ تھی پئی ہوندی ہے، ول بعض اوقات بندے سپیڈ ماری ودے ہوندن موٹر سائیکل، یا ول تساں کہیں اپݨے کم کار دے سلسلے چ ویندے پئے وے، ہسپتال ویندے پئے وے، یا ول کہیں دوستاں کنے، تاں اتھائیں ول جیں ویلے اوندے چھٹے امدن نا، جیں ویلے اونکوں اساں آہدے سے، جیں ویلے کپڑے بندے دے خراب تھی ویندن، ول بندہ جیڑھی اپݨی ٹینشن بڑھائی ودا ہوندے، اپݨے آپ کوں سئیں اشاک پوشاک کیتی ودا ہوندے، ساری جیڑھی ڈیکوریشن ہوندے، سارا جیڑھا موشن ہوندے، او خراب تھی ویندے۔ ہیں سانگے سئیں اپݨا تساں ڈھیر سارا دھیان کرݨا ہے، خیال کرݨا ہے، اور اڄ غیر ضروری سفر نہیں کرݨا، کیونکہ محکمہ موسمیات دی طرفوں ہک الرٹ جاری کیتا ڳئے کہ ضلع رحیم یار خان خاص طور تے، کیونکہ اساں ضلع رحیم یار خان دے وسوں واہݨ ہیسے، 23 جولائی جیڑھا کل دا ݙیہاڑا گزرے، اور جیویں انہیں آکھیا ہا محکمہ موسمیات نے، 23 جولائی توں گھن تے 27 جولائی سن 2022 تئیں بارشیں دا اے سلسلہ ہوسی اور پھنگار تھیندی رہسی، کݨ مݨ تھیندی رہسی، کہیں ویلے تیز بارش تے کہیں ویلے تھوڑی بارش۔ تے ساریں توں پہلے تاں تساں اے خیال کرݨے کہ ڈھیر سارے ساݙے ایجھے ہوندن کہ سفید پوش لوک ہوندن، انہاں دے گھریں دیاں چھتاں ترمدیاں پیاں ہوندن، انہاں توں التماس ہے، جیویں تھوڑا جیہا او سدھی جی ڳالھ جاندے نا، پرکھرا تھیندے، دھپ نکلدی ہے، آہدے سئیں ایویں چٹکا ہوندے، اوں ویلے ساݙا حق بݨدے کہ اساں اتھاں مٹی پا گھنوں تاکہ اوں پرکھرے دا فائدہ چا گھنوں۔ بعض اوقات مینہ جیں ویلے وسݨ پئے ویندے، اوندا نقصان اے تھی ویندے، گھاݨ شروع تھی ویندن اور کندھیں کوں گھاݨ شروع تھی ویندن، کندھیاں ڈہݨ تے آ ویندن۔ اوندے سانگے ساکوں خیال کرݨا چاہیدا ہے، ساکوں احتیاط کرݨا چاہیدا ہے۔ اساں وسلئی کریندے سے تے ساکوں انہیں کمریں دے وچ بالکل نہیں سمݨا چاہیدا جیڑھے کمرے ڈھٹھے کھڑے ہوون یا ول کہیں کوں گھرلو پیا پیا ہووے۔ گھرلو ہوندے نا، کتھوں پاݨی آندا پیا ہوندے، بورڈ کنوں، کہیں بتی کنوں، کہیں پکھے کنوں، کہیں ایرے کنوں، کتھوں وی پاݨی آندا ہووے، او چھت ڈہݨ دا ݙر ہوندے۔ زندگی اللہ سوہݨے دی ہک ٻہوں وݙی نعمت ہے، اور انہاں ٻالاں دا خیال کرݨا ہے، اپݨا خیال کرݨا ہے، اور بلا وجہ تساں موٹر نہیں چلاوݨی، بجلی دے ایں اچ ہتھ نہیں مارݨی، نہ تاں ول سئیں تساں متاثر تھیسو، اور بجلی دا سارا سسٹم we متاثر تھیندے۔ تے خاص طور تے جیڑھے ہیں ویلے سئیں مینہ وسراند تھیندی پئی ہے، انہاں دوستاں توں وی ایہا التماس ہے کہ مارکا مینہ وسݨ دے نال جیڑھا کماند ہے، اونکوں تاں سئیں فائدہ تھیندا پیا ہوندے، کماند چنڳا تھی ویندے۔ کماند ڈھیر عرصے توں اونکوں جیڑھیاں بیماریاں لڳیاں پیاں ہوندن، او دھوئیج ویندن۔ کماند ساوا چچ، ساوا ٻہݨ تھی ویندے۔ اور ڈھیر سارے ایجھے جیویں تساں ݙیکھ گھدے نا، ڈیزل the rate جݙاں دا ودھے، تاں عام بندہ تاں ڈیزل گھن ہی نہیں سڳدا اور او ڈگی چلا نہیں سڳدا۔ اللہ دی طرفوں خاص رحمت تھی ہے، کماند ہرے بھرے تھی ڳئن، وݨ دھوئیج ڳئن، سڑکاں دھوئیج ڳئن، کماندیں کوں تاں فائدہ تھی ڳیا۔ تے جیڑھے بندے پھٹیاں، اردو دے وچ اینکوں اساں کپاہ آہدے سے، انگریزی دے وچ اینکوں اساں کاٹن آہدے سے، اگر جیڑھے بندے پھٹیاں ہے، کپاہ ہے، کاٹن ہے، او کاشت کیتی کھڑن، اگر ہوں ویلے کپاہ تیار ہے، پھل چئی کھڑی ہے، تاں اونکوں نقصان تھیندے، یا ول اتوں جیویں پھل کوں آ تے پھنگار لڳدی ہے، کوئی آ تے سئیں پھینگاں لڳدن، پھل ڈھہہ ویندن، یا ول پاݨی آ تے کھڑ ویندے، اوندی سطح کنوں ڈھیر تھی ویندے۔ اکثر تساں ݙٹھا ہوسے کپاہ ٻݙی کھڑی ہوندی ہے، او کپاہ متاثر تھیندی ہے۔ تے جیڑھی کپاہ ہالی چھوٹی ہے، اونکوں کوئی مکھی لڳی پئی ہے، کوئی سفید تیلا ہے، یا ول کوئی سبز تیلا ہے، یا ول کوئی ٻی بیماری ہے، اوندے کیتے تاں ہے فائدہ مند۔ باقی نفع نقصان گھاٹے وادھے اللہ دی طرفوں ہوندن، اور اللہ سئیں دی طرفوں کوئی بہتری ہوندی ہے۔ ڄموں ہݨ میرے خیال مکیوے والے پاسے ہن، تاں نہ تاں ول ڄموں کوں وی فائدہ ہوندے۔ ڄموں ݙاڈھے چنڳے تھی ویندن سئیں، ڄموں موٹے وی تھی ویندن، ڄموں پک وی ویندن۔ ݙیکھو اللہ سوہݨے دی ہک ایجھی خاص رحمت ہے۔ تے ٻئی ڳالھ ہے کہ پنڈو، خاص طور تے جیڑھا ساݙا اگر ڳالھ کیتی ونڄے ججہ عباسیاں، پنڈو دے حوالے نال ہک ٻہوں وݙا ناں ہے سئیں۔ اتھاں دا پنڈو وݙیاں متاثر تھیندن، پنڈو خراب تھی ویندن، پنڈو ڳل ویندن، پنڈو کھاوݨ دیاں کوئی نہیں رہندیاں۔ ایں سانگے سارے اپݨے دوستاں کوں آہدے پئے ہیں مارکا جلدی دے نال سئیں اپݨا دھیان کرو، خیال کرو۔ تے اڄ دی جیڑھی میری ویڈیو، ایندا مقصد اے ہے کہ اگر ضلع رحیم یار خان دی ڳالھ کیتی ونڄے، اتھاں ڈھیر سارے ایجھے پیسٹی سائیڈ ڈیلر ہن جنہیں کنے کوئی ڈپلومہ نہیں ہوندا، تے او بلا وجہ ونڄ تے سئیں کسانیں کوں وی پریشان کریندن اور ایجھی دوا ݙیندن جیندے نال انہاں دا فصل متاثر تھیندے۔ اگر ڳالھ کیتی ونڄے، ہیں ویلے میں موجود ہاں اپݨے بھرا سئیں، میرے بھرا عاشق حسین قرئی، انہیں دی دکان دے اتے۔ اے بہترین سئیں پیسٹی سائیڈ دے حوالے نال بہترین دوائیں ݙیندن، ونڄ تے اونکوں فصل کوں چیک کریندن، اوندے بعد جیڑھا اونکوں دوا کرݨی ہوندے، اوندا فائدہ ہوندے۔ اور اے تہاکوں ݙسیا ونڄے کہ محکمہ موسمیات دی طرفوں حالی وی الرٹ جاری کیتا ڳئے جو 27 جولائی تئیں بارشاں رہ ویسن، تے ہیں دوران جیڑھا ساݙا کسان ہے، انہاں توں التماس ہے، مارکا سپرے بالکل نہیں کرݨی۔ اگر تساں سویر کوں سپرے کریندے وے، شام کوں مینہ وس پیا، سپرے دا جیڑھا خرچہ ہوسے، او تہاݙے اتے پئے ویسی۔ اوں توں بعد اگر شام کوں کریندے وے، سویرے مینہ وس پوندے، مینہ وسران تے جتنے ݙیہاڑے ݙسے نے، ݙو ترے ݙینہہ، کپاہ کوں یا اینکوں سپرے شپرے نہیں کرݨے، اپݨا ڈھیر سارا دھیان کرݨا ہے، خیال کرݨا ہے۔ اور سپرے کریندے ہوئے جیڑھی احتیاطی تدابیر تہاکوں ݙسی ویندن پیسٹی سائیڈ دی طرفوں کہ کیا کرݨا ہے سئیں، اپݨے دستانے جیڑھے ہن او تساں لازمی پاوݨے ہن، ماسک پاوݨے، یا ول ماسک کوئی نہیں تاں دیسی جیویں ایویں منڈاسا نہیں مریندا بندہ، او جیویں ماکھی لہیندا پیا ہوندے، اونویں تساں منڈاسا مار گھنݨے، چھڑا اکھیں نظردیاں پیاں ہوون۔ اور تازہ جیں ویلے سپرے کریندے ہوندے وے، اوندے جیویں تہاکوں ݙسیا ونڄے فنگارا، کہ فنگارا کیڑھا لاوݨا ہے، او تہاکوں آپ ݙسیندن پیسٹی سائیڈ والے۔ اور اونکوں کتنے سئیں پندھ کنوں سپرے کرݨی ہے، الار ݙیوݨی ہے، یا ول کتنی دوا پاݨی ہے، مقدار کتنی پاوݨی ہے، او ساری اگر تساں ہوندے اتے عمل درآمد کریسو تاں ول سئیں اوندا رزلٹ امسے، ول اوندا فائدہ تھیسے۔ اساں کیا کریندے ہیں، پیو ݙاݙے کنوں 50 سال کنوں آبادی کاشت کریندے کھڑوں، لیکن پراݨے طریقہ کار تے ودے سے۔ اگر پیسٹی سائیڈ والا آہدے سئیں ایندے اتے پاݨی تھوڑا پاوݨا ہے، اساں پاݨی ڈھیر پیندے سے۔ ساݙے سئیں وݙے ایویں کریندے ہن۔ ساݙے سئیں ٻڈھڑے ساری زندگی سئیں راہکی آبادی کریندے رہ ڳئن۔ اساں ہنائیں دی ڳالھ تے نہ ونڄوں، ہݨ زمانہ کتھیں ونڄ کھڑے، ٹیکنالوجی دا دور ہے اور سوشل میڈیا دا دور ہے۔ یا ول سئیں چاچا گوگل ہر ویلے موجود ہوندے، اوندے اتے ونڄ تے سئیں اساں ݙیکھ گھنوں ساریاں چیزاں، تاں اساں اپݨی فصل دی پیداوار کوں ودھا سڳدے وے، کیونکہ زراعت پاکستان دے وچ ریڑھ دی ہݙی ہے۔ اگر پاکستان دے وچ ریڑھ دی ہݙی کوں مضبوط کیتا ونڄے، پاکستان the economy, Pakistan دی معیشت، پاکستان دا معیار بہتر تھیسی، تے اساں سارے رل مل کریں ہی معیار زندگی کوں بہتر بݨاوݨ سانگے اپݨے ہی سئیں کسان بھراویں کوں ایہا ڳالھ کریندے ہیں کہ مارکا تساں وی کوشش کرو، پیسٹی سائیڈ سوچ سمجھ تے سئیں اپݨی دوا گھنو اور سوچ سمجھ تے سپرے کرو اور سوچ سمجھ تے خیال کرو۔ اڄ دا میرا پروگرام ایہو ہا مارکا کہ تساں ہی موسم دے وچ مینہ وسران دے وچ سپرے نہیں کرݨی، اور سپرے لڑدی ہوں ویلے ہے جیں ویلے اساں احتیاط نہیں کریندے۔ گھر دے وچ کھلی سپرے نہیں رکھݨی۔ اکثر تساں ݙیہدے وے گھریں دے وچ بھیݨیں بھراویں دا، ماء پیو دا، چاچے مامے، کوئی وی سنگ ہن، خاص طور تے گھر آلی دا یا ول سئیں اوندے پئے دا آپت تے جھیڑا تھیندے، تاں ڈھک کھلیا رکھیا ہوندے، سپرے کھلی رکھے ہوندے، ٻی کوئی شے نہیں نظردی۔ تاں ساݙے وسیب دے وچ تھیندا ایہو ہے کہ اساں سئیں سپرے کھلی رکھے، ݙو گھٹ چا پیتے سپرے دے، ول دھال دھاڑ پئے ڳئی، جو خودکشی ویسے ساݙے اسلام دے وچ حرام۔ حالات دا مقابلہ کریندے، زمانے دا مقابلہ کریندے، دنیا دا مقابلہ کریندے، اور جیڑھا بندہ خودکشی کریندے، اوندی موت حرام ہے، اوندا جنازہ جائز کوئی نہیں ہوندا۔ اور ہیں سانگے سارے دوست مہربانی کر تے سئیں گھر دے وچ اے سپرے نہ رکھیا کرو، ٻدھیاں بوتلاں وی نہ رکھیا کرو۔ ہک آہدے نا سئیں ٻدھیاں ہن، پیک ہن، او ہی نہ ہوون، کھلیاں ہی نہ، کیونکہ انہاں دا کم ہوندے ٻاہر فصلیں چ، رڑھیں چ، کہیں دوستاں کوں اتھاں ݙے تے رکھݨا ہے، تاکہ کہیں قسم دا ناخوشگوار واقعہ نہ تھیوے۔ کہ اے سارے جتنے ساݙے سنگ ہن، بھیݨیں بھرا ہن، اے ساکوں زیادہ عزیز ہن۔ اور سارے دوست سئیں، سارے بھراواں توں خاص طور تے اے وی التماس ہے، مارکا دوستیں دے نال محبت کرو۔ اور ویندے ہوئے میں ایہا ڳالھ کرینداں کہ جیڑھے بیمار ہن، ہسپتال اچ ہن، گھر اچ ہن، دڳ پندھ اچ ہن، کہیں وی جاہ تے ہن، اللہ سوہݨے دی امان ہووے، ہر کوں شالا دشمنیں دی خیر ہووے۔ جیڑھا قید دے ڈھکیا پئے، ناحق ہے، حق ہے، کہیں وی طرح تے ڈھکیا پئے، اللہ کرے اوندی رہائی تھی ونڄے۔ اور ہر دوست دے جیڑھے سئیں قرضے دار ہن، انہاں دے قرضے لہہ ونڄن۔ ویندے ویندے ایہا ڳالھ کریساں سئیں، یوٹیوب چینل دے اتے میرا چینل ہے قاضی راحت، ایں چینل کوں تساں سبسکرائب کرݨا ہے، ساکوں اپݨی دعاواں اچ یاد رکھݨا ہے۔ عشق اللہ، اللہ سوہݨے دی امان، پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔